ھەق سۇبھانەھۇ ۋە تائالا ۋە تەقەددەس مانا بۇ ئەھلى جەننەتلەرنى، ئەھلى دوزاخلارنىڭ قېشىغا ئەكېلىپ، ئەنە شۇلارنىڭ ئۆزى بىلەن ئاللاھ تابارەكە ۋە تائالا مۇلاقات قىلىپ كۆرۈشتۈرگەندىن كېيىن، بۇ ئەھلى جەننەتتە بولغان بۇ بەخت سائادەت ئىگىلىرى ئېيتىدۇكى، ما سلككم في سقر؟ سىلىنى بۇ سەقەر ناملىق جاپا مەشەققەتنىڭ ئورنى بولغان، ئوتنىڭ ئورنى بولغان مۇشۇنداق جاپالىق ئورۇننىڭ ئۆزىگە سىلىنى نېمە ماڭغۇزۇپ قويدى؟ سىلى نېمە بولاپ مۇشۇ دوزاخنىڭ ئۆزىگە كىرىپ قالدىڭلار؟ سىلى نېمە بولاپ مۇشۇ دوزاخنىڭ ئۆزىنىڭ ئوتىغا گىرىپتار بولاپ قالدىڭلار؟ سىلىنى مۇشۇنىڭغا كىرگۈزۈپ قويغان نەرسە نېمە؟ سىلى نېمە ئىش قىلغان ئادەملەر سىلەر؟ دېگەندىن كېيىن بۇلار ئېيتىدۇكى، قالوا لم نك من المصلين. بىرىنچى بېرىدىغان جاۋابى، بىز ناماز ئوقۇغۇچىلارنىڭ جۈملىسىدىن بولماپتىكەنمىز. ئىككىنچى بېرىدىغان جاۋابى، ۋە بىز مانا بۇ تائام، ولم نك نطعم المسكين، پەقىر مىسكىنلەرگە تائام بەرگۈچىلەرنىڭ جۈملىسىدىن بولماپتىكەنمىز. ئۈچىنچى بېرىدىغان جاۋابى، وكنا نخوض مع الخائضين، يەنى ئاشۇنداق گۇناھ مەسىيەتكە شۇڭغۇغۇچى ئىنسانلار بىلەن بىللە گۇناھ مەسىيەتكە شۇڭغۇغۇچىلاردىن بولاپتىمىز. تۆتىنچى بېرىدىغان جاۋابى، وكنا نكذب بيوم الدين، مۇشۇنداق ھېساب كۈنىسىنى، قىيامەت كۈنىسىنىڭ ئۆزىنى يالغان دېگۈچى بولاپتىمىز. حتى أتانا اليقين، ھەتتا بىزگە ئۆلۈم كەپ قالدى، بىز تەۋبە قىلالمىدۇق. مانا مۇشۇ ئۆلۈم كېلىش ئارقىلىق مانا مۇشۇنداق ئېتىقادلارنىڭ ئۆزىدە بولاپ قالدۇق. مۇشۇ ئېتىقاد ئۈستىدە ئۆلدۇق. شۇ ئۆلۈم كېلىش ئارقىلىق مانا بىز مۇشۇ يەرگە كىرىپ قالدۇق دەيدۇ. شۇنداق دېگەندىن كېيىن، مانا بۇ بەندىلەرنىڭ ئۆزى دەيدۇكى، ئۇلۇغ ئاللا، بۇلارنى بىزگە شاپائەتكە بىر بەرسەڭ دەيدۇ. شۇ ۋاقتىدا ئاللا ئەززە ۋە جەللىنىڭ تەرىپىدىن نېمە دەيدۇ دېسە، فما تنفعهم شفاعة الشافعين. سىلەردەك شاپائەتچى بەندىلىرىمنىڭ شاپائىتى بۇلارنىڭ ئۆزىگە ئەسقاتمايدۇ دەيدۇ. سىلەر بۇلارنى شاپائەت قىلىمىز دېمەڭلار، چۈنكى سىلەرنىڭ شاپائىتىڭلار بۇلارغا ئەسقاتمايدۇ. قېرىنداشلىرىمىز، مانا مۇشۇ يەردە ئەھلى جەننىتى بولغان بەندىلەر، بۇلارنىڭ ئۆزىدىن سىلى نېمە ئىش قىلغان؟ سىلى دوزاخقا نېمە بولاپ كىرىپ قالدىڭلار؟ دوزاخقا نېمە كىرگۈزۈپ قويدى دېسە، بۇلار نېمە دەيدۇ دېسە، لم نك من المصلين. بىرىنچى بېرىدىغان جاۋابى، ناماز ئوقۇغۇچىلارنىڭ جۈملىسىدىن بولماپتىكەنمىز. قېرىنداشلىرىمىز، بۇ ناماز ئاددىي ئىبادەت ئەمەس. قۇرئانى كەرىمدە تەخمىنەن 83 ئورۇندا ناماز ئوقۇشقا ئاللا تابارەكە ۋە تائالا بۇيرۇق قىلغان. قۇرئانى كەرىمگە قارىسىڭىز، ھەقىقىي مۇتتەقىي بەندىلەرنىڭ، نىجات تاپقۇچى بەندىلەرنىڭ سۈپەتلىرىدىن بىرسى ناماز. جانابى ئاللا هدى للمتقين، الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة. قۇرئانى كەرىم مۇتتەقىي، خۇدادىن قورققان بەندىلەرگە ھىدايەت. قۇرئانى كەرىم مانا شۇنداق خۇدادىن قورققان، تەقۋالىق سۈپەت يېنىڭدا بار بولغان ئادەملەرگە ھىدايەتتۇر. مۇتتەقىيلەر كىملەر دېسە، بىرىنچى ئېنىڭ سۈپىتىگە قارىسىڭىز، يؤمنون بالغيب. كۆزى كۆرمىگەن ۋە لېكىن ھەقىقەت بولغان نەرسىلەرگە ئىشىنىدۇ. ئاللانى كۆرمەي تۇرۇپ ئىشىنىدۇ. جەننەت، دوزاخنى كۆرمەي تۇرۇپ ئىشىنىدۇ. بۇلار غايىبانە ھالەتنىڭ ئۆزىدە ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى كۆز كۆرمىسىمۇ خەۋەر بەرگەن ھالەتتىكى ھەقىقەتلەرگە ئىشىنىدۇ. ئىشىنىش بىلەن بىرگە، ويقيمون الصلاة، بەش ۋاقىت نامازنى كامىل ئادا قىلىدۇ. بىز رىزقى بەرگەن نەرسىدىن چىقىم قىلىدۇ. قۇرئانى كەرىمگە ئىشىنىدۇ. ئىلگىرىكى پەيغەمبەرلەرگە نازىل بولغان ۋەھىيلەرگە ئىشىنىدۇ. ئاخىرەتكە جەزمىيەت قىلىپ تەستىقلايدۇ. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. ئەنە شۇلار ئۆزىنىڭ رەببىنىڭ تەرىپىدىن بولغان كاتتا ھىدايەت ئۈستىدە، بۇلار نىجات تاپقۇچىلاردۇر دېگەن ئايەتلەرگە قارىسىڭىز، سۈرە بەقەرىنىڭ باش تەرىپىدە ئاللا تابارەكە ۋە تائالا ھىدايەت تاپقان بەندىلەرنىڭ سۈپەتلىرىنى، مۇتتەقىي بەندىلەرنىڭ سۈپەتلىرىنى، نىجات تاپقۇچى، ئاللا ئەززە ۋە جەللىنىڭ رەھمىتىگە ئېرىشكۈچى بەندىلەرنىڭ سۈپەتلىرىدىن ئىككىنچى سۈپەتنى، يقيمون الصلاة، نامازنىڭ ئۆزىنى ئۆز ۋاقتىدا ئادا قىلىدۇ. بەش ۋاقىت نامازغا ئەھمىيەت بېرىدۇ، دېدى. ھەققانىيەتچى مۆمىنلەرنىڭ سۈپىتىنى ئاللا ناماز